بابر جڑے۔ امام صاحب۔ غازی کوں رات دھم ڳئی، بابر جڑے لیاں۔ صدقے، صدقے تھیواں۔ آہدا پیا کونین دیاں شہزادیاں دے، تے اتھاں آݨ کھڑوتے در تے، او اڄاں گوݙیاں لائن، حیوانا لائیاں لڳ گزرے ڳئے۔ اللہ پرسن۔ کونین دیاں شہزادیاں دے، تے اتھے آݨ کھڑوتے در تے، او اڄاں گوݙیاں لائن، حیوانا لائیاں لڳ گزرے ڳئے۔ رک رات ڳئی جݙاں رکھݨ لڳی ماء عون دی بلا۔ سارا نال دیوار دے۔ ہائے او روندا ہتھ رکھ او شبیر۔ مہاراں دا ویݨ سݨینداں، بزرگاں دا ویݨ۔ میں پہلے آکھیا، وطن ٻہوں پیارا ہوندا ہے، جے کوئی وسݨ ݙیوے۔ قسمت حسین مظلوم دی، جڳ توں سوہݨا وسدا پیا ہئی، پر نانے دی امت نہیں رہݨ ݙتا۔ 28 رجب دی دیگر ہئی، رووݨ والے لوگو، حسین دی کیڑھی حالت ہے؟ بھیݨ دا قدم جݙاں دروازے ݙیڈھی توں ٻاہر آئے، حسین رو رو کے آہدا کھڑا ہئی، سورج آ پردہ کر ماریا، میݙی عالیہ بھیݨ ٻاہر آ ڳئی۔ میں بسم اللہ کراں، نوکراں دھیاں دے پردے ہوئے، اتھائیں تینوں ٻیا ویݨ سݨاواں، گھنو ٹیک حسین کچاوے دی۔ تے کھڑا ݙیہدے بھیݨ کوں آہدا، سیدہ دے ڳل قتل میݙے تے مک ویندی تیرا قدم نہ ٻاہر۔ بسم اللہ۔ بسم اللہ۔ توں عالیہ ہے، او خوش آباد نا، یا درد ویندا ہے کھاندا، او کیویں ٹرسیں شام دیاں ڳلیاں وچ تیکوں ٹرݨ دا نہ۔ چلو ہک میں ٻیا پڑھدا چا۔ غریب آہدا اے میت میݙے نانے دی۔ تے نہ منگدا میعاد ضیا دی۔ بس اتنی مہلت ݙے وچا کر گھناں اکبر دی۔ اللہ پاک، اللہ پاک، اللہ پاک۔ نانے دے مولا۔ بس اتنی مہلت ݙے وچا کر گھناں ٻچڑے دی۔ ٻچڑے۔ کیوں مہلت منگدا ہے جناب؟ پلو بھیݨ بھرا دا ٻدھ گھنے، مٹ تانگھ ونڄے ݙکھیا دی۔ اساں ہیں پردیسی ٹر ویسوں، ہے اوڑک جھوک۔ تے ودا اپݨے آپ کوں آہدا ہا، اکھیاں وچ نیر وہا کے، اور اڄ ٹر ویساں گھر چالیہہ وچ ہک دھی دی ماں۔ اللہ امام حسین تہاکوں پرسان ضرور فرماوے۔ نبیاں دے سلطان دا فرمان، زینوا مجالسکم لذکر علی ابن ابی طالب۔ اپݨے مجلساں کوں، اپݨے میلاداں کوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر نال۔ ہک عبادت دا مکمل دوسرا کرݨ دی خاطر جناب کوں قصیدہ سݨاوݨا۔ پروگرام ہے۔